سلام زخبركم تخطاتلتي سينما سمرة على زينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم شامبيون قدم مشكلة أوروبا نفل مالكزيو سميات قادمتي نايز جزيت أرنيفو سنبت حموشت تقمتي نعسراي جزيو تخيدوم أبزور الدر أب شامبيون عالم رواندا زقنيون زيك أنين توادرتي زوري شامبيون أهجرو من مدفع كلتهم إيتن كلتر طبعا مشتا كيلومتر زرح أدور الدر نمشفان أما بقص حنسا ترخيبهم أب تاريخ نيزور الدر تزبزح عوض زلو هجر إتا أب 4 وردرات استعوضت هجرت ليانيا بلجيوم فرنسا هولند نرويج سلوفاكيا دما بحاد عوضات زختلا هجراتين فرنساوي بول سيكساس نبزور الدر أب 10 عمتن 10 حدا معالتون كوادر بممصو عدم زنقاس تخافالي ناي زور الدريوم أقدمهم أب زور الدر كساتف مخانوم تحبيرو زنبرة دنماركاوي مادس بيترسون هولنداوي ديلان فان بارل برتغالاوي أنطونيو مورغاودون لاتيفياوي كريستيان نيلسون دن أما بقص حنساس يترخبون أب زور الدر كابساتف الظلو ميتن حرن تقادمتي اتوم 37 أب شامبيون عالم ناي تسرقيا وردر تساتيفهم زموسيوم نزور الدر سلوفينياوي شامبيون عالم تادي بوغاتشا كعوة اللايو زلعالة قدم قمت رخيبهم نفوغاتشا سيعيبهم دما ريميكو إيفونوبل يوناس فينجيغارد ماتياس كيلمونس خوان أيسو جاو ألميدا روماين غريغور بول سيكساس تومس كوجنيسون كريستيان اسكارونون عوتات نيزور الدر كوانو قدم قمت استوهبهم تقادمتيهم دحري 4 كيلومتر مجمار وردر 3 تقادمتي هولنداويان فان هورلن ماتيس باسيچنسن تشيك ريبابليكاوي ماتياس فاچيكن كاب عباي جوجل اتقيعوم قداميت جوجل نايزا وردر مسريتوم ازوم تقادمتي اب 9 كيلومتر نعباي جوجل كسابني 10 حدا كاليت ناي غزيغا غانصيفوم لام دحيرو اب عباي جوجل دحرس تخصص سكاتوتات اب 28 كيلومتر 5 تقادمتي زحزت كاليت جوجل تفطرام ازا جوجل غن بحادن وحكي تغعزت بعباي جوجل وحيطام عباي جوجل دحيران 22 تقادم تحيزا كتمسرت نزا حسبت جوجل جينا خيت ودبتن كلا اب حفا او عيلاتام اب 45 كيلومتر دقيما بقصري بزحات تقادم تزحزت جوجل كم كليت جوجل كوينان مقام كاب عباي جوجل تفلان قدميت وصيام اب 56 كيلومتر كاب استبقسو ميزن حرن تقادمتي 10 حدا صوتهم بمقراص 9 تقادمتي اب صوتا تريفوم اب 63 كيلومتر كليت جوجل نسلسه تقادم زنبر واق قداميت جوجل حويساتام اب 65 كيلومتر امونغ قداميتن عباي جوجلن زنبله ناي غزي غاغ ناي 2 دقيقن 30 كاليتن كوينوم اب قداميت جوجل كاب زلو 14 تقادمتي كم دنماركاوي كاسبر بيدرسون بلجيوماوي لويس فيرفايك ايطالياوي ماركو فريغو ودمناكو فيكتور لانجيليتون فرنساوي نيكولاس برودهمن زامسلو سميات تقادمتي زحازتيام اب 38 كيلومتر جرمناوي جورج زيمرمان وردرو قاريصوم اب 95 كيلومتر عباي جوجل بهاجراوي غانتا بلجيوم كتقلص جميرا اب زرحقت اتي ابني حدا معلت وردرات بزح تمكرو زيبلو دنماركاوي يوناس فينجيغارد مس عباي جوجل كقصل كشجر ترايوم سلوفينيا نبلجيوم ابريا نعباي جوجل كتقلص جميرا 208 كيلومتر ايطالياوي البيرتو بيتيول كتصقع ابز فتنلو نعباي جوجل زقلص زنبره سلوفينياوي ماتيج موريك غزي كيوسد قلطيف حويسوم 111 كيلومتر مبقسيت نايت عباي فصامن يزور الدر كتكون تخل متقعتي بمنقدي بلجيوماوي ريميكو ايفونوبل تخيدام شامبيون عالم ابزوري بمباروغن ايسدرون تختيل ودام فرنساوي بول سيكساس موناكاوي فيكتور لانجيليتن مالتاوي اندريا ميفيسولون دما 10 بوغاتشان ايفونوبلن تختيلهم وصيوم 113 كيلومتر نبوغاتشان ايفونوبلن زحزت جوجل نقداميت جوجل ركباتام 126 كيلومتر تعواتي خلت وردرات تورد فرانس دنماركاوي يوناس فينجيغارد صوتو قاريصوم اتقلسنا بكلت حرامز بوغاتشان ايفونوبلن كون نفسو كاب صوتا اغليلوم 127 كيلومتر اب قداميت جوجل بوغاتشا بزخفتو متقعتي ايفونوبل سيعبو وصيوم ايفونوبل زحلف السمون اب رواندا ببوغاتشا دحر مسعرو لمخنيات سعرتو مبلشاو بشكلتاو كم قدمه كونه تقريبا اي سمون اي سالستي ناي زحلف السمون سعرتو تدانا بشكلتا مبلشاو كوينو زمسكرلا صوتا دما ازي ايام فلاي دما اب زرحقت مس بوغاتشا اب صمصم برخا بينو ترخيبلوم كساب مبكاي زبصحو سعرت شامبيون عالم بدخم كمونو كم زي كونه خمسكر انت دا خوينو دما مستي انبسا ترخيبلوم اتي اب تكبار مبر اب زربا كم زي امن زنق
ዝነገረሉ ታደይ ፖጋቻ 128 ኪሎ ሜትር ንኤቨኖፕል ኣብ ዝጽናሕ ኢሉ ጸወታ ጌና 75 ኪሎ ሜትር ምስ ተረፎ በይኑ ክጓዓዝ ጀሚሮም ፈረንሳዊ ፖል ሴክሳስ ነቲ ካብ ፖጋቻ ዝተረፈ በዓል ነዊሕ መልሓስ ሬሜኮ ኤቨኖፕል ኣርኪብዎም ፖጋቻ ኣብዛ ውድድር ብዘለዎ ምዝዕወት ኣብ ናይ ፕሮፌሽናል ሞይኡ ንምብል 48 ግዚኡ ብቅዱስ ሰሎ ወይ ድማ በይኑ ብዝኸፈቶ መጥቃዕቲ ቀዲሙ ሕንጻ ዝረግጸል ውድድር ክኸውን እዩ ክሳብ 130 ኪሎ ሜትር ኣብ ዝነበረ ርሕቀት ድማ 32 ተቐዳደምቲ ጸወታ ቆሪጾም ኣብዚ ርሕቀት ስፓኛዊ ኣዩሶን ኢጣልያዊ ክርስቲያን ስካሮንን ንኤቨኖፕልን ፖል ሴክሳስን ተሓዊሶሞም ንቤልጅማዊ ሉዊስ ቬርቫኤክ ዴንማርካዊ ማቲያስ ኬልሞንስ ኢጣልያዊ ማርኮ ግሪጆ ፈረንሳውያን ፓቨል ሲቪኮቭ ፓረድ ፔይንተርን ስዊዘርላንዳዊ ያን ክርስቲያንን ዝሓዘት 11 ተቐዳደምቲ ዝኣባላታ ጉጅለ ድማ ኣብ ሳልሲቲ ጉጅለ ኮይና ዘላያ 162 ኪሎ ሜትር 39 ተቐዳደምቲ ጥራይ ኣብ ውድድር ተሪፎም 165 ኪሎ ሜትር ቤልጅማዊ ሬሜኮ ኤቨኖፕል ካብ ካልኦት ጉጅለ ኣጥቂዑ ፀመቱ ናብቲ ኣብ ቅድሚ ዝነበረ ታደይ ፖጋቻ ገይሮም ጸወታ ንኽዛዘም 19 ኪሎ ሜትር ምስ ተረፎ ታደይ ፖጋቻ ንሬሜኮ ኤቨኖፕል ናይ ደቂቕን 8 ካልኢትን ንፖል ሴክሳስ ኣዩሶን ስካሮንን ዝነበርዋ ካልኦት ጉጅለ ድማ ናይ ደቂቕን 37 ካልኢትን ንራብዓይቲ ጉጅለ ናይ 4 ደቂቕን 11 ካልኢትን ናይ ግዜ ጋጋን ጽፍለን ጸወታ ንኽዛዘም 24 ኪሎ ሜትር ምስ ተረፎ ቁጽሪ ውድድሮም ዘቋረጹ ተቐዳደምቲ ናብ 83 በጺሖም ፖጋቻ ኣብ ታሪኹ ኣብ 14 ሃገራት ኣብ ዝተኻየደ ውድድራት ተዓዊቱሎም ኣብ ፈረንሳ 27 ኣብ ጣልያን 19 ኣብ እስጳኛ 13 ኣብ ስሎቬንያ 8 ኣብ ቤልጅየም 7 ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ 6 ኣብ ካናዳ 2 ኣብ ቼክ ሪፐብሊክ 2 ኣብ ሆላንድ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ኣንዶራ ኣብ ፖርቹጋል ኣብ ስዊዘርላንድ ኣብ ሩዋንዳን ድማ ሓደ ዓወታት ኣመዝጊብሎም ጸወታ ንኽዛዘም 16 ኪሎ ሜትር ምስ ተረፎ ኣብ መንጎ መራሒ ታደይ ፖጋቻን ዝሰዓቦ ሬሜኮ ኤቨኖፕልን ዝነበረ ናይ ግዜ ጋግ ናይ ደቂቕን ሓደ ካልኢትን ተዓቂኖም ታደይ ፖጋቻን ሬሜኮ ኤቨኖፕልን 11 ጥቅምቲ ኣብ ናይ ሞኒመንት ጸወታ ኤል ሎምባርዲያ ደጊሞም ንሳልሳይ ግዚኦም ክረኸብ እዮም ንመወዳእታ ግዜ ሻምፒዮን ዓለም ኮይኑ ዘውዲ ሻምፒዮን ኣህጉሩ ዝደፍአ ተቐዳማይ ናይ 2016 ስሎቫክያዊ ፔተር ሳጋን እዩ መትሓዚ ተሳኢንዎ ዝርከበን ጸወታ ንኽዛዘም 75 ኪሎ ሜትር ምስ ተረፎ በይኑ ክጓዓዝ ዝጀመረን ሻምፒዮን ዓለም ታደይ ፖጋቻ ንውድድሩ ብ4 ሰዓትን 59 ደቂቕን 29 ካልኢትን ብምዛም ኣብ ታሪኹ ንፈልማ ግዚኡ ዘውዲ ሻምፒዮን ኤውሮጳ ደፊኡ ዝሓለፈ ሰሙን ንስዕረቱ ብፖጋቻ ካብ ዘይምቕባል ብንብዓት ዝሰነየ ሬሜኮ ኤቨኖፕል ብ31 ካልኢት ድሕሩ ካልኣይ ፈረንሳዊ ፖል ሴክሳስ ድማ ብ3 ደቂቕን 41 ካልኢትን ድሕሩ ሳልሳይ ተርታሒዙ ኢጣልያዊ ክርስቲያን ስካሮኒ ላቲቪያዊ ቶምስ ኩችኒስ ስፓኛዊ ሁዋን ኣይሶም ዴንማርካዊ ማቲያስ ኬልሞንስ ፈረንሳዊ ፓቨል ሲቪኮቭ ኢጣልያዊ ጃን ማርኮ ጋርፎሊን ፈረንሳዊ ሮማይን ግሬጎርን ድማ ካብ 4 ክሳብ 10 ተርታኣትዮም መበል 106 ናይ ፕሮፌሽናል ዓወቱ ዝተጓናጸፈ ታደይ ፖጋቻ ንመበል 48 ግዚኡ ብቅዱስ ሰሎ ናይ መድረኽ ዓወት ኣመዝጊቦም ቀጻሊ ውድድር ታደይ ፖጋቻ 7 ጥቅምቲ ኣብ ጣልያን ዝካየድ ተረቫለ በረሲና ይከውን ዓመት መበል 78 ግዚኡ ኣብ ሃገረ ጣልያን ዝተኻየደ ናይ ሓደ መዓልቲ ውድድር ኮፓ ኣጎስቲኒ ብዓወት ብሪጣንያዊ ኣባል ዩናይትድ አረቢያን ኤሚሬትስ ኣዳም ያተስ ተዛዚሞም ኣብ ዘተቐዳደምቲ 166.7 ኪሎ ሜትር ሸፈኑላ ውድድር ኣዳም ያተስ ነቲ ምሱ ኣጥቂዑ ዝነበረ ኣባል ሞቪስታር ስጳኛዊ ካርሎስ ካናል ብናይ ደቂቕን 15 ካልኢትን ናይ ግዜ ጋግ በሊፅኡ ቀዳማይ ኮይኑ ሕንጻጽ ረጊጾም ኢጣልያዊ ኣባል ኣስታና ሲሞኔ ቬሌስኮ ድማ ብ2 ደቂቕን 10 ካልኢትን ድሕራ ካብ ዝመጸት ጉጅለ ቀዲሙ ሕንጻጽ ብምርጋጽ ሳልሳይ ደረጃ ብምሓዝ ኣብ ፖድየም ደይቦም ኣብዛ ውድድር ተጸሚዶም ዝወዓሉ ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ኣባል ስጳኛዊት ሞቪስታር ናትናኤል ተስፋ ጽዮን ካብ ዕውት መድረኽ ኣዳም ያተስ ብ2 ደቂቕን 10 ካልኢትን ድሕሩ መበል 28 ተርታሕዝን ከሎ ዝተረፉ 3 ተቐዳደምቲ ማለት መርሃው ቅዱስ ናሆም ዘርአይን ሄኖክ ሙሉ ብርሃንን ግን ውድድሮም ክዛዝሙ ይከኣሉን ኣዳም ያተስ በዛ ዓወት ተሓጊዙ ድምር ዓወቱ ናብ 31 በሪኹም
አዳሚያተስ ድሕሪ 61 ውድድራትዩ ናብ ጎደና ዓወት ተመሊሶም ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ኣብዚ ዓመት ተጎናጸፈቶም ዓወታት 9 በጺሖም ኣቐዲሙ ቅድሚ ሕጂ ኣብ ሓደ ዓመት ስፖርት ዝበዝሐ ዓወት ተጎናጺፋ ዝነበረት ናይ 2009 ናይ ማርካቨንዲሽ ጋንታ ዝነበረት HTC ኮሎምቢያ ኮይና ኣብ ግዚኡ 85 ዓወታት ዝነበራ ጋንታ እያ ካብ 332 ውድድራት ናይ ዛ ዓመት ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ብውሕዱ ኣብ 169 ውድድራት ሓደ ተቐዳማይ ኣብ ፖድየም ኣደይባ አዳሚያተስ ሻምናይ ኣባል ዩናይትድ አረቢያን ኤምሬትስ ኣብ ኮፓ ኣጎስቶኒ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ዝኽኣለ ተቐዳማይ ኮይኑ ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ብምክትታልኩም ኣዝየ መስግን ሰላም ሲኔማ ሰመረ ሰመረ ካብ ጊዜ ናብ ጊዜ ሓይልና عبوز دستا صحاب سوني تروفتا نخسر النهار سينما سمرة عب سينما سمرة تطلعوا مزنك نحولي وعاما كوميدي دراما حلالات وزاتا سبورت فيلم